انچو کہ صحیح حدیث توکا موجود ایں، یک روچی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم چہ وتی لوگا در کیت ایں، دیما ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما ملاقات کناں، تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آہاں جست کن، یا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم جست کناں کہ شمارا چی چیزا در کتا؟ تو سئینانی مقصد ہمشی کہ شدا لوگا چہ ہچ نیستیں در کتا۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دوئیں ساتیاں ہمراہ زیریت، یک انصاری صحابی ابو ہیثم ءِ لوگ نیمگا کاینت تو ادا جست کناں، ابو ہیثم موجود نہیں لوگا۔ آئی لوگی گوشی کہ ابو ہیثم آپ ءِ واسطہ شتا، آپ ءِ رندا شتا، شیرکنیں آپ ءِ، شما بنندے کہ ہمی اثنایا اور ہمی درمیانا آ صحابی کیت و سر بی۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ابو بکر ءَ عمر ءَ رضی اللہ عنہما بارت، یک سارتیں ساہگی چیرا باغا وتی نادینی اور مچ یک ہوشی بریت کاریت آہانی دیما داں، پدا آہانی خدمتا کاں۔ چاہیے چی بعد گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے سارتیں ساہگ چیرا نشتا اور اے نایا وراں اور دگہ خدمت ضیافت اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اور دوئیں ساتیانی کناں۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دگہ ارشاد فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم یک سوجی داں، یک نصیحتی کاں، فرمائنی کہ اللہ ءِ قسم ایں، اللہ تبارک و تعالی ای نعمت کہ ما شمانی استعمال کتگاں، قیامت روچ مارا شمارا جست بی۔ ای سارتیں ساہگا ما نشتگیں، ایشی ہم مارا شمارا جست بی۔ ای اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ای تربیت ایں کہ ای سارتیں ساہگ ہم اللہ تبارک و تعالی ءِ بلاہیں نعمتے، ای کسیا نصیب بہ بی۔ نی مارا شمارا لوٹی کہ ما شما وتی زندگیانی توکا دوئیں چیزاں خیال بکنیں ای گرمیں موسما، یکی وتی آخرتا یاد بکنیں، آخرت گرمیا، اور دومی اللہ تبارک و تعالی ای بے بہائیں نعمت کہ مئے شمئے سرا ہستاں، ما شما ای نعمتاں چی فائدہ چست بکنیں اور اللہ تبارک و تعالی شکرا ادا بکنیں، تاکہ ما شما اللہ تبارک و تعالی نیکیں بندیانی توکا شمار ببنگوں۔ اللہ رب العالمین چی دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا نیکیں عمل کنگے توفیق بداں۔ آمین یا رب العالمین۔